ئوقۇ ئۇيغۇر مەكتىپى بۇ يازلىق تەتىل مەزگىلىدە ئوقۇغۇچىلارنىڭ ئىلمىي ۋە ئىجتىمائىي تەرەققىياتىغا تۆھپە قوشۇش ئۈچۈن لايىھەلەنگەن مائارىپ پروگراممىسى بىلەن 7 ھەپتىنى غەلىبىلىك تاماملىدى. يەسلى، باشلانغۇچ، ئوتتۇرا مەكتەپ ئوقۇغۇچىلىرىنى ئاساس قىلغان يازلىق كۇرسلار ئوقۇغۇچىلارنىڭ مەكتەپ دەرسلىرىنى تولۇقلىشىغا، يېڭى دەرسلەرنى ئۆگىنىشى ۋە قىزىقىشىغا ئاساسەن ماھارەت يېتىلدۈرۈشىگە ياردەمچى بولدى. يازلىق كۇرسلاردا مەكتەپ دەرسلىرىدىن باشقا تەنتەربىيە، قۇرئان، دىن، ئانا تىل، كومپيۇتېر، ئىنگلىز تىلى، تارىخ ۋە مەدەنىيەت، گۈزەل سەنئەت ۋە قول ھۈنەرۋەنچىلىك قاتارلىق ھەر خىل پائالىيەتلەر ئېلىپ بېرىلدى. بۇ سەۋەبلەر بىلەن ئوقۇغۇچىلار يازلىق تەتىلنى ناھايىتى رەڭگارەڭ ۋە كۆڭۈللۈك ئۆتكۈزدى. بۇ پروگراممىلارنىڭ ياردىمىدە ئوقۇغۇچىلارنىڭ ئىجتىمائىي ئىقتىدارى ھەم ئوقۇش نەتىجىسى يۇقىرى كۆتۈرۈلدى. شۇنداقلا بالىلار يېڭى دوستلۇقلار ئورناتتى. بۇ يىل يولغا قويۇلغان پۇتبول كۇرسى ئۇيغۇر بالىلىرىنىڭ يازلىق تەتىلىنى ھەم كۆڭۈللۈك، ھەم تەربىيەلەش شەكلىدە ئۆتكۈزەلەيدىغان تەنتەربىيە پروگراممىسى بولدى. پۇتبول ئويناشنى ياخشى كۆرىدىغان ۋە بۇ ساھەدىكى ماھارىتىنى ئۆستۈرمەكچى بولغان ھەر خىل ياشتىكى بالىلار كۇرس جەريانىدا ئاساسىي پۇتبول ماھارەتلىرىنى ئۆگىنىپ، تەجرىبىلىك مەشقاۋۇللارنىڭ يېتەكچىلىكىدە چېنىقىش ۋە ھەقىقىي مۇسابىقە تەجرىبىلىرىنى يۇقىرى كۆتۈرۈش ئۈچۈن يەككە ۋە گۇرۇپپا مەشىقلىرىغا قاتناشتى. پۇتبول كۇرسى پۇتبول ماھارىتىنىلا ئەمەس، بەلكى ئىنتىزام، گۇرۇپپا روھى، رەھبەرلىك ۋە ئۆزىگە ئىشىنىش قاتارلىق مۇھىم كىشىلىك تەرەققىياتىنى مەقسەت قىلغان ھالدا ئېلىپ بېرىلدى. پۇتبول دەرسلىرى بىلەن بىرلىكتە ئوقۇغۇچىلارنى دېڭىزغا ئاپىرىپ، سۇغا چۆمۈلۈپ ۋە ھەر خىل سۇدا ئوينىلىدىغان ئويۇنلارنى ئويناپ، كۆڭۈللۈك ۋاقىت ئۆتكۈزدى. تەتىل مەزگىلىدىكى قۇرئان دەرسلىرىمىزنىڭ مەقسىتى ئوقۇغۇچىلارغا قۇرئان كەرىم ئوقۇشنى ئۆگىتىش، ئۇلارنىڭ دىنىي بىلىملىرىنى كۈچەيتىش ۋە ئىسلام قىممەت قارىشى بىلەن قوراللانغان شەخسلەرنى يېتىشتۈرۈش بىلەن بىرگە، دىنىي تەلىم-تەربىيە ئېلىش ئارقىلىق بالىلارنىڭ مەنىۋى تەرەققىياتىغا تۆھپە قوشۇش مەقسەت قىلىندى. ئىجازەتلىك ئۇستازلار دەرس بەردى. سەبىيلىرىمىز ئۈچۈن يەسلى سىنىپىمۇ تەتىلدىمۇ داۋام قىلدى. ئۇلار ئۈچۈن گۇرۇپپا ئويۇنلىرى، ئورتاقلىشىش ۋە ھەمكارلىق قاتارلىق پائالىيەتلەر، قىزىقارلىق تەلىم-تەربىيە پائالىيەتلىرى، بەدەن ئويۇنلىرى قاتارلىقلار ئارقىلىق ئوماقلىرىمىزنىڭ ھەم كۆڭۈل ئېچىشىغا، ھەم ئۆگىنىشىگە شارائىت ھازىرلاپ بېرىلدى. مەكتىپىمىزدە ئانا تىل دەرسى ئۈچ سىنىپقا بۆلۈنگەن ھالدا داۋام قىلدى. ئوقۇغۇچىلارنىڭ ئانا تىل ئىقتىدارىنى يۇقىرى كۆتۈرۈش ۋە ئۇلارنىڭ ئانا تىلغا بولغان تونۇشىنى ئاشۇرۇشنى ئاساس قىلىندى. يازلىق تەتىلدە ئۆتۈلگەن بۇ دەرسلەر ئوقۇغۇچىلارنىڭ گىرامماتىكىسىنى، ئوقۇش، يېزىش ۋە سۆزلەش ئىقتىدارىنى كۈچەيتتى. يېڭى ساۋادى چىققان ئۇيغۇر ئوقۇغۇچىلىرىمىز بىزنى تېخىمۇ سۆيۈندۈردى. تەتىل مەزگىلىدە مەكتىپىمىزدە تارىخ ۋە مەدەنىيەت دەرسلىرىنىڭ ئېچىلىشى ئوقۇغۇچىلارغا تارىخىي ۋە مەدەنىيەت ئۇچۇرلىرىنى يەتكۈزۈش، شۇنداقلا ئۇلارنىڭ ئۆتمۈش بىلەن بۈگۈنى ئوتتۇرىسىدا مۇناسىۋەت ئورنىتىشنى مەقسەت قىلدى. بۇ دەرسلەر ئوقۇغۇچىلارنىڭ ئۆز مەدەنىيىتىنى چۈشىنىشىگە، ئۆز تارىخىنى بىلىدىغان بىر ئەۋلادلارنىڭ يېتىلىشىگە ئاساس سالدى. تەتىلدە ئىنگلىز تىلى ئۆگىنىش ئوقۇغۇچىلارنىڭ تىل ئىقتىدارىنى يۇقىرى كۆتۈرۈشتىكى ياخشى پۇرسەت. مەكتىپىمىزدە راھەت پاراڭلىشىش ۋە سىنىپ دەرسى شەكلىدە ئىنگلىز تىلى مەشىق قىلىش ئارقىلىق تىلنى تېخىمۇ ئۈنۈملۈك ئۆگىنىشكە ماس كەلگەن ئۇسۇللار قوللىنىلدى. تولۇق ئوتتۇرا مەكتەپكە كىرىش ئۈچۈن LGS ئىمتىھانىغا كىرىدىغان ئوقۇغۇچىلار بۇ تەتىل مەزگىلىنى ئىنتايىن مۇھىم تەكرار ۋە تولۇقلاش ۋاقتى قىلىپ ئۆتكۈزدى. ماتېماتىكا، پەن بىلىملىرى ۋە تۈركچە دەرسلەر پەنلەر بويىچە ئۆتۈلدى. ئوقۇغۇچىلارنىڭ يىل بويى ئۆگەنگەن بىلىملىرىنى مۇستەھكەملىشىگە، كەم قالغان تېمىلارنى تاماملىشىغا ۋە ئىمتىھان ئىستراتېگىيىسىنى تۈزۈشىگە مەكتەپ ئىچى ۋە سىرتىدىكى تەجرىبىلىك ئوقۇتقۇچىلىرىمىز ياردەم بەردى. تولۇق ئوتتۇرا مەكتەپ ئوقۇغۇچىلىرى ئۈچۈنمۇ ماتېماتىكا ۋە ئىنگلىزچە دەرسلەر ئۆتۈلدى. ئوقۇغۇچىلارنىڭ ئالاھىدىلىكلىرىنى بايقاپ چىققان ئاساستا گۈزەل سەنئەت دەرسلىرىمىزدە تەجرىبىلىك سەنئەتكارلار بىلەن بىرلىشىپ ياغاچقا داغلىما رەسىم سىزىش تېخنىكىسى ئۆگىتىلدى ۋە بۇ ۋەسىلە بىلەن ئۇيغۇر بالىلىرىمىز ئۆز ئەسەرلىرىنى ئوتتۇرىغا قويدى. ئۇنىڭدىن باشقا، يازلىق كۇرسلاردا بالىلارنىڭ شەخسىي تەرەققىياتىغا تۆھپە قوشىدىغان مول مەزمۇنلۇق ئىجتىمائىي ۋە تەنتەربىيە پائالىيەتلىرى ئورۇنلاشتۇرۇلۇپ، ئوقۇغۇچىلارنىڭ گۇرۇپپا ھەمكارلىقى ۋە مەسىلىلەرنى ھەل قىلىش ماھارەتلىرىنى يېتىلدۈرۈشىگە پۇرسەت يارىتىپ بېرىلدى. مەكتەپ رەھبەرلىكى ئەستايىدىللىق بىلەن تەييارلىغان بۇ پروگراممىلار بىلەن ئوقۇغۇچىلارنى يېتەكلەپ، ئۇلارنىڭ كېلەر ئوقۇش يىلىنى تېخىمۇ ياخشى تەييارلىق بىلەن باشلىشىغا ئاساس سالدى. قىسقىسى، بۇ تۈر دەرسلەر بىلەن ئوقۇغۇچىلارنىڭ يازلىق تەتىلىنى ئاكتىپ ۋە ساغلام ئۆتكۈزۈشكە شارائىت ھازىرلاپ بەردۇق. شۇنىڭ بىلەن بىر ۋاقىتتا ئۇلارغا مىللەت سۆيگۈسىنى، دوستلۇق رىشتىسىنى، پۇتبولدىكى جەڭگىۋارلىقنى، دىنىي ئىشتىياقنى، ئەخلاق قارىشىنى ۋە كىملىك ئېڭىنى ھاياتىنىڭ بىر قىسمىغا ئايلاندۇرۇشقا تىرىشتۇق. بۇ تىرىشچانلىقىمىز گەرچە مۇشەققەتلىك بولسىمۇ، ئۆز ئەۋلادلىرىمىزنى ساغلام ۋە ھۇزۇر ئىچىدە كۆرۈش، پۈتۈن مەكتەپ رەھبەرلىكى، ئوقۇتقۇچى ۋە ئىشچى-خىزمەتچىلەردىن تەركىب تاپقان مۇستەھكەم ئوقۇ ئۇيغۇر قوشۇنىنىڭ باش تارتىپ بولمايدىغان مەجبۇرىيىتى ۋە مەسئۇلىيىتىدۇر. يەنە بىر تەتىلدە پۈتۈن دۇنيا ئۇيغۇر بالىلىرىنى كۈتۈۋېلىشقا تەييار تۇرىمىز ۋە سىلەرنى تەكرار قارشى ئالىمىز.